this is what they call moving barber. Yeah. Moving barber shop. Mashallah. And kaniwa and gari or timachara ah am a barber ah. Gari wa duche dama kuchira waka steering kisi. And wa Somali, mashallah, Somali. Mashallah. Is it like delivery barber? Or? No, so we stay here for now, but inshallah one day we'll be moving around. Mm-hmm. Cutting people, yeah. So you go different locations? Not yet, inshallah soon. But now, the Maeve? Yeah, we're at Maeve now. Right next to Maeve parking lot. Okay. Marka yardi mashallah wa shaqeynin wa ujidan mashallah ilahi abarakayyo. And Somali wuxuu qaba iska dib, laakiin mashallah dhalinyarada gobolkan joogta waa productive citizens weeyaan wax barta aqoon leh. And mashallah ninkaas waa ninka xalay awareness security ka mashallah halka waxa joog gudoomiyihii ninka ugu horeeyay mashallah and OJ waa ragii ugu horeeyay masaajidyada ee maamuli jiray yani diinta u gargaari jiray wariina u gargaara mashallah haddana immigration ka haya mashallah passport yahay dadba OJ sano waa dhownahay Sheikh Cabdiraxmaan dabca sab ku soo dhow magaalada Seattle Washington maanta waxaan nimid Maeve Center and Oberian Kuala and Barber Shop kana la kulanay oo timaha laga jarnaa odaga dabca sabab waa la yareen doonaa wiil yar laga dhigi doonaa waa la habeenayaa dhaw aniga already waa ka baxay barber ka fantin sooma marka mashallah fiicana alxamdulillah soo dhow magaaladeena siyaar baraf malaha and dufan malaha and waa iska roobka iska daaya nimcaas ku dhex jirnaa alxamdulillah laakiin idinka muslimiinta mashallah nimco bu roobkii way gaaradan isu ciyaano ay u leeyahay it's raining it's cloudy anna anna haris why the committee suicide in and I'm very depressed as well yeah I think we're very depressed in Seattle they're very depressed wal baro kurba ku dhacday okay what caused that yes mashallah wa maghrisa ya din lan lack of iman lack of iman. I'm not going to be able to do it. 29 years of this, alhamdulillah. I'm not going to be able to do it. dadka halkan jooga anaga waxaanay waalidintii ilmaha halkan ku soo korsaday sax ee xilliga ka dambeeya uu ka sii daraya wadankan sax laakiin dadka hadda halkan jooga ilmaha ku heysta sax waxaan kula talin lahaa sax walaalayaalow shaqadan tirada badan aa ku mashquulsan tihiin sax oo doolarka aad ceerinaysaan sax iyo guryaha baaso aad ka dhisaysaan wadanka inta iska daysaan sax ilmihiina u soo jeesta oo madaaris islaami iyo meelo islaami ah la raadiya مساجد المينا كان المينا وقت الجلية وهكو مشغولنا إن ما تقدم دال رادسان يجري أتقدم من دوتان عيال كيننا مال ترى كل ما هذا عيال كحب بهني ودن كجوجا إلا حتى ودن كي دوانا اللهم نقطة ونقط بدن مجرو ولا تجيني هاي ماشى عيال كحب بهني وقت اللي جي تلا داس أنا يو رمان أنت وقتك فرها بدن عروت الأنسيم بوي نقص عطاه and maxay yelee waa hantida
وقوه رئيس وقفك وليه هاي وعنك هندقين باكستان ماشي أنا وقيل يا أرغي اللوض عنك رعاني عروتي رعاني أخاتير إنجنيري سوصارة عنو دي أمرك يقولوا عكينيا أنا ولي بليونير نغني مليونير نغنية وابو كل من تدامبا ولي ولي أنا مارك محلة هندي وهملس ماركس الله سماري هملس يه يعني قارية قد حسيحان قبيل غوصو نوينا هي تولي ما متشرو صومالي نمو حقوصو ويريين ويأتشرا لك ويريين مركا أدوك مساجد بها هينجلت بل إيور بل إيور ويأرقبات مساجد أبو بكر بها هينجلت بها أبو بكر رقي وحن كمد أها وجوغي صح هادنا بوكس كان هاد كوميديرو ولا صعدت بوكس كنا كبح صح عسر هذا دولت بنتا بوكس ما يا بوكس كنا كبح هذا بورغ هذا بالذات بوكس كوميديرو وهذا المركز على شقينا صح وده جوكتو صح بوكس ما كوميديرته صح أم أعرض بوكس بيع على غادية هذي انترفيو يجي سو ما أنا فيرسا ما فيرسا انترفيو بل نو كم كم راح أجي بيع على غادية ده عسر هنا ده سلوكنا ما وارك لك بيع على غادية على يا غادية صح هدي آلان أورك كتر سرين صح أو آلان بوكس كو كجرين صح هدي وحل بنان كالغولية صح أنا هدى أنا هدى فكر كايو حرطة إنا هدى شو بس بدل سميسو صح كهذا شو الغمو قال أنا هدى مركي لي يقحيني يا ربو يقحيني مجد رامبيري مركي يقحيني 19 قد بجمع هذا آخر السي صح سيد سيتا كاخر صح إلا هدى مهن مامي أنا دس بوشة وحنا دب عسر دس جوهري وإسبرتان مريكا ملكو إيمانا يعني سبحان الله يا هذا سياتل دس وأنا إذا قسني يا شيخ إبراهيم ديري فرقي وحي سكول جماعة الجهاز كل يجري وأنك كان وقاتلوا من يجري منك يوم حركة زناوي هستو وجري حد بدل حركة كان يقعي سرق يوم حركة طلياني أتوين وصول بتشاء ما قرتي أنا أقول نتبت رديو أن سكننا هاي أنك الصوحة أنا قلبتي ويسيد بيتش بطوس اللي سيتوني أورا أقلي برقع أقول أستيلي سيتوني بسيد يسي ما يلا كي هاوشي ولو رقي دومر كي لاي ويسكو باهيو رقي وباهيين باش حانكو إلي 1998 إلى هذا شفته أما 1995 إلى هذا شفته الحمد لله عرورتكم مشغولة نتيجة هذا وإذا هذا ما تقوله تمسا قارهان عرورته إنا يهلان نو تشايل اللي لفتي بهاين مساجد كان مركز ديسي سي أدوه حد كل ديستي عرورتيني على الكوكوب البادينية خويا أنا أركبين نويتو وحي ترتو طبع عرورة هستا العقب فري أنا ما هستا ما أنا بحنكر وكسينا فري إيما معايا يكون أنت أنا العقب على قرية العقب على قرية وحوى مساجد كان أبدأ مساجد كان العقب رستو مرة ما نسو يعني مساجد كان أبو بكر وخلال أو يعني وحي صدق مساجد بقى في شركة بديل بيسميان أظن حاجة كقرة أنا حاجة أنا كقرانية قف كل حقوق أمريكا مساجد عصو صح نمر بنا بقلب هو قرانية حوله بدن باكرة عروت أمريكا بعد كهذا الشيء عروت سيل عق دبس قرانة ده كأن أودين مساجد شيدين الساعة دبس فري أنا هلا إلا يومه هلا يعني دبس فري عروت إلا النظام يذا يسستم كهذا أنكو شق إن مساجد دبس بدل كده إلا أسبدل أودا مساجد كنا قد ميله هلا يه ورجع مساجد اللي وريجان بنيرداس صح لأن الناس ممكن مساجد اللي وريجان صدق الله إسكفر ديو ميل وقرنا يو إسكفر ديو ووح وصوّدو أنا لقرنينين صح ومساجد كهاتيلا ده أنا وحلا بدلو صح قلنا هاي ومساجد ما ليه هيستا صح لكن رمضان واني هنسي قرين ما يحكي هذا إن الله لا يستحي من العقل رد إلا الشيء إن الله لا يستحي من العقل وأن المساجد لله يا اسكال مساجد نعم إله اسكال ولقراءة القرآن ولذكر الله وإيه يهدينا كود ما يهد هذا هو حلولي مساجد كهداك هذا الشيء طبعا سروا حلولي مساجد كهكا هل بحباها كالشيقين ومساجد كدب لهم الجي سنة وعلى الروائن للصحة مساجد يدي هدى ومنك مساجد اسكحرتي مساجد سياسيين وهي بالدورشة اللي قلت لانا وبجت بيحاتنا يعني إن لده هو ورز بدل سماية ملايين دولار بس بدل هذا سماية سنجيو عقل العقا ما شاء الله يعني مساجد هدى وانجيو العقيقة هذا دول مساجد 2 مليون 3 مليون 4 مليون مساجد قبل كنا مساجد العقبة ذي ما شاء الله نعم وأنا اللي أوجي هاي شعبك وأوجي هاي هكبرارو مركز والكوميونتي المكوعية وهم هم بيان هم بو والله إيه قالوا ويديني هم بو إيه قالوا ويديني يا أوكي